Qui a réuni une famille de Mouloudia. Je pense que la sagesse l'a emporté et a eu un bon état d'esprit. Ils ont opté pour l'intérêt de l'équipe. Et l'intérêt de l'équipe, c'est de laisser l'équipe telle qu'elle est. L'équipe telle qu'elle est. عندنا عامين ما درناش جمعيه عامه وخاصه الجمعيه اللي درناها 2014 كاين قررنا في هذيك الجمعيه باللي لو كونساي وحنايا كاع ما انا سي مون دي كونساي عندنا لا ميسيون تاعنا بور اون سيزون فان جوان لا سيزون تاعنا كملت لهذا حنا قلنا باللي نعاودوا نتلموا اليوم ونسقموا الامور وكاع فيو كو كانت بخصوصا كوميسار كونت ما كانش حاضر ولي بيلون ماشي حاضرين لا ساجيس لا امبورتي وقلنا معليش نعاودوا نروحوا من على شهر ولا شهرين درناها لو 15 سبتمبر